به برنامه خبری رادیو آزادی خوش آمدید. شعله گلخوجه هستم که از استودیوی مرکزی شما را همراهی میکنم. در برنامه امروز 2 دکبر این موضوع را داریم. بانک ملی تاجیکستان نظام نوی انتقال پول را فعال میکند. نه همه شرکت‌های پول فریستی میخواهند به این نظام پیوست شوند. جوان دختری که قصد داشت خود را به دریای سیر هوا دهد ادعا دارد پدرش به ناموس او تجاوز کرده است. و زندگی در ورطه خطر. چندی از ساکنان محله سرخابی دوشنبه شرکت ساختمانی را در صدمه‌ای شدن خانه‌هایشان عیبدار می‌کنند. آمده بولدوزری وزمین کندن اون آمجا را ترک نکنه. مردم چی میکنه؟ نخواه خانه رفته سه حال نرفته تو. اما شروع میکنیم از یک خبر خوب. نمایش زندگی یک زن معلول در رادیو آزادی همگی در یک هفته روزگارش را کاملا تغییر داد. به قول سعادت خوجایوی 40 ساله که مادرزاد معلول به دنیا آمده و با پایهایش کاری دستانش را اجرا میکند، حیاتی او در جلسه اخیری حکومت مطرح گردیده است. رئیس جمهوری تاجیکستان به اعضای حکومت دستور داده است از حال این زن و عائله‌اش باخبر شوند. زندگی سعادت خوجایوی یک قهرمان گزارش رادیوی آزادی را رئیس جمهوری تاجیکستان نمونه برای شکوه نکردن نامیده است و گفته است این زن با هنر یک دست و پای روزگارش را سامان و فرزندانش را تربیت میکند. بعد از نشر گزارش رادیوی آزادی، ایدیگل قاسمزاده رئیس کمیته زنان به زیارت سعادت خوجایو رفته پیام و کمک پولی رئیس جمهور را رسانده است. آقاش من گفت خیلی چیکار من گفت شما را 1 ساعت بعد آقاش بگیریم بشینم که خیلی شما را اینقدر زنی چی بوده در دنیا. گفت یکم مورد دیستم که زنی چی هسته که مقصد فرزندای خوش رو چی کده کار و بار میکده. این تری زن همه بوده در جمهوری که قد دل شکسته نشده زندگیش پیش برده. سعادت خوجایو میگوید هیچگاه تصور نمیکرد که شخصی معروف و مورد توجه رهبری دولت قرار میگیرد. از تغییری به یک باره روزگارش در حیرت است. تامین مالی و تحفه ها از مقامات محلی را که هیچگاه انتظار نداشت با اظهار منتداری به هر نفر خوش پذیرفت. رئیس نهیه آمد و خانمون که وعده کرد که چی میکنیم ریمون میکنیم. خانواده سعادت خوجایو میگویند پس از نشر گزارش آزادی به این طرف هر روز اعضای حکومت از حالشان خبر میگیرند. این زن میگوید که دیروز وزیر مالیه به خانه‌اش آمده به او ماشین جامه‌شویی، تفدان نانپزی و کورپه و کورپچه تقدیم کرده است. ما از زمین تا آسمان می‌نداریم که زندگی ما کلاً دیگر شد. همدهگان سعادت خوجایو نیز میگویند کسی باور نمیکند که از جمهوری به خانه فقیرانه سعادت مهمان میآید. با پنسه خیلی فرزنداش خودش خیلی بزنش اینم یگون نقش میدوخت، 3 روز میدوخت، زندگیش پیش میبرد خیلی به همین احوال قطعی. سعادت خوجایو نیز میگوید که حالا او را در منطقه همه میشناسد و حتی طبیبان آماده تبابت اعضای عائله آنها هستند. افراد خیرخواه از روسیه و کشورهای دیگر نیز برای این خانواده کمک میکنند. ایدیگل قاسمزاده رئیس کمیته زنان در صحبت با این خانواده وعده کرده است که با دستور رئیس جمهور به او از گرانت‌های پرزیدنتی برایش یک دکان چیوری آماده خواهند کرد. رو می‌ریم به موضوع دیگر. شروع از فردا انتقال پول در تاجیکستان از موری بانک ملی می‌گذرد. بانک ملی تاجیکستان خبر داد که نظام نوی انتقال پول در کشور را از 3 دکبر فعال می‌کند. طبق شرط نظام نو شرکت‌های پول فریستی باید در بانک ملی صورت حساب شده در آنجا مبلغ گذارند. شرکت‌هایی که به آن نمی‌پیوندند نمی‌توانند کارشان را در تاجیکستان ادامه بدهند. مولا رجب یوسفی در این باره معلوماتی بیشتر دارد. چند بانک تاجیکستان اعلام کردند که از روز 3 دکبر انتقال پول تنها طریق نظام یونیستریم ممکن است و خدمات دیگر نظام‌های انتقال پول موقتا قطع می‌گردد. این کار در پی یک تصمیم بانک ملی تاجیکستان صورت می‌گیرد که گفت از روز 3 دکبر نظام نو انتقال پول به کشور به کار شروع می‌کند و تنها آن نظام‌های انتقال پول حق دارند در تاجیکستان فعالیت کنند که به این مرکز نو بپیوندند. تا این دم شبکه‌های انتقال پول مستقلانه با بانک‌های تجارتی کشور کار می‌کردند. در سامانه بانک ملی در روی خط نظام‌های پرداخته که حقوق انجام دادن عملیات انتقالی را در قلمرو تاجیکستان دارند نیز تنها نام یونیستریم ذکر شده است. بعضی از کارمندان بانک‌ها میگویند یونیستریم درصد خیلی کمی پول‌ها را به تاجیکستان انتقال می‌دهد و به گفته آنها اکثر پول‌های وارداتی به تاجیکستان از جمله پول مهاجران به واسطه نظام زلطه کرانه صورت می‌گیرد.
تا حال این شبکه بین المللی اعلان نکرده است که به نظام ملی انتقال پول در تاجیکستان میپیوندد یا نه. مسئولان بانک ملی تاجیکستان میگویند هدف از تأسیس نظام ملی انتقال پول فراهم کردن انتقال زود، بی خطر و ثابت پول در شکل غیر نقدی می باشد. مسئولین نظام‌های پرداختی در روسیه از شرح مسئله خودداری میکنند، ولی بعضی از رسانه‌های روسی نوشتند گفتگوی مسئولان نظام‌های پرداخت با مقام‌های بانک ملی تاجیکستان بر سر پیوستن به نظام نو انتقال به بنبست رسیده است. انجمن ملی پرداخت‌ها در روسیه نیز از تصمیم بانک ملی تاجیکستان انتقاد کرده گفته است این تصمیم با بعضی از مقررات‌های قانونگذاری روسیه مخالفت دارد. در این قضیه تأسف‌آورش این است که شهروندان تاجیکستان ضرر می‌بینند. در این حالت شهروندان از خودخواهی جانب‌ها و عدم خواهش تنظیمگری ساحه، یعنی منظور بانک ملی و نظام‌های انتقال پولی روسیه برای گذشت به یکدیگر زیان می‌بینند، چون که برای نظام‌های انتقال پولی شکلی که تاجیکستان پیشنهاد می‌کند ریسک نقض قانون‌های روسیه را در پی دارد. در 9 ماه سال روان طریق نظام‌های انتقال پول به تاجیکستان نزدیک 2.5 میلیارد دلار مبلغ فرستاده شده است. مولا رجب یوسفی، امرالدین عالموف، آزادی دوشنبه. چند لحظه پیش دفتر مطبوعاتی بانک ملی تاجیکستان به رادیو آزادی گفت به جز از یونیستریم اینچنین دو نظام دیگر انتقال پول وستر یونیون و کانتاکت نیز به نظام نو انتقال پیوستند. اما زلطه کرونا که در میان مهاجران سیر استفاده است هنوز به نظام نو شامل نشده است و مذاکرات آنها با بانک ملی ادامه دارد. ماه سентябр امسال دختری 19 ساله‌ای که می‌خواست از کوپروک خود را به دریای سیر هوا بدهد راهگذران مانع شدند. بعداً معلوم گشت که قصد خودکشی این جوان دختر سبب داشته است. او ادعا می‌کند که پدرش به ناموسش دست‌درازی نموده است. پدر دختر فعلا در بازداشت است. سازمان گلرخسار که از حقوق این قربانی جنایت شهوانی حمایت می‌کند می‌گوید سنجش طبی و سودی وجود چنین یک جنایت را تصدیق نمود. با اینکه در تاجیکستان سال تقریباً 50 حادثه تجاوز به ناموس ثبت می شود، آزار جنسی فرزند از جانب پدر تکان دهنده و دهشتناک است. قضیه اخیر را همکارم خیرامان بقازاده پیگیری کرده است و قبل از برنامه من از او تفصیلات حادثه را پرسیدم. این حادثه در ولایت سوخت روی داده است. ما درباره شخصیت دختری قربانی و پدری گمانبر شدهش با دلیل‌های اخلاقی چیزی نمیگوییم. سرگذشت‌های تلخ دختری 19 ساله را ما از زبان خود او شنیدیم. او حالا در یک بیمارستان شهر خوجند عصب‌های خراب شدهش را معالجه می‌کند. این دختر که او را شرطاً گلنوره نام گذاشتیم و ما در صحبت تلفنی نقل کرد که میانه‌های ماه سентябr امسال پدرش یک شبانگاه در خانه خوابش به ناموس دختر دست‌درازی کرد. قضیه بعد آن معلوم شد که دختری ناامید شده خواست خود را به دریای سیر افکند، ولی رهگذر به کمکش شتافت و بعد شنیدن سرگذشت‌های دختر او را به اداره پلیس ناحیه برد. بر اساس گفته‌های گلنوره و سنجش طبی سودی پدر بازداشت شده تفتیشات آغاز گردید. خیرامان، پس می شود گفت که در قضیه این دختر عدالت باید تنطنه کند. این قضیه چند تفصیلات اگر چنین گفتن ممکن باشد مثبت و حتما منفی هم دارد. درباره آزار جنسی دیدن دختر از جانب پدر پلیس و دادستانی آگاه شده این مرد خطرناک برای 4 دختر خانه را بازداشت کرد. سازمان جمعیتی گلرخسار با کمک گلنوره شتافت و با او هم از نظر عافیت روانی و هم حقوقی یاری ها می کند. ولی جهت نگران کننده در این قضیه آن است که این دختر قربانی یک جنایت مدهش اخلاقی حالا مورد فشار و اذیت‌های روانی خویشاوندان پدر خود قرار گرفته است. گلنوره به ما به تکرار نقل کرد که امک و امه‌ها و هم مادر کلان پدریش به او فشار می‌آورند و تهدید می‌کنند و نمی‌خواهند به نقل‌های او درباره پدر باور کنند. به نظر آنها پدر نباید زندانی می‌شد. تنها مادر و خواهران در جانب او هستند، چون خواهر کلانی هم به تفتیشات اقرار شده است که پدر نسبت او هم عین چنین کار را کرده بود. یکی از عمک‌ها به گلنوره تهدید می‌کند که از خانه بیرونش می‌کند. یعنی وضعیت دختر این گونه است که یک قربانی و یک آسیب دیده جنایت سنگین امن نیست و نمی‌تواند از خود دفاع کند و حالا تنها با امید یک سازمان جمعیتی است.
ташаккур ҳамкорам Хиромон Бахозода дар бораи қазия як духтари 19 солаи сокини вилояти Суғ нақл кард ки падарашро дар озори ҷинсии худ муттаҳам намуда бар илова зери фишори наздиконаш мондааст. хабаргузориҳои чин аз шаҳри ҷанубии Гуанчжоу итлоъ медиҳанд ки имрӯз як пораи роҳ фурӯ рафта 3 нафарро бо худ бурдааст. гурӯҳҳои наҷот дар маҳалли ҳодиса ба рафъи ин фоҷиа машғул мебошанд. сохтмонҳои бузург баъзан боис мегарданд ки замини гирду атроф ва манзилҳои хурдтар лағжидаву валангор шаванд. ҳамин гуна вазъият дар кӯчаи сурхоби шаҳри Душанбе ҳам вуҷуд дорад. сокинони чандхона як ширкати сохтмониро дар садамавӣ шудани манзилҳояшон гунаҳгор медонанд. ба иддаои сокинон баъди кандани чоҳбуни бино дар фосилаи хеле наздик ба хонаҳои онҳо зиндагӣ дар манзилҳояшон хатарнок шудааст. Зарангези Наврӯзшов ва Амриддин Олимов вазъиятро аз наздик диданд. Нурали Ғуломов сокини кӯчаи сурхоби шаҳри Душанбе мегӯяд, зиндагӣ дар хонааш рӯз то рӯз хатарноктар мешавад. ҳамин шав соат 12 шав омада булдозери вазмин кандан номҷора тараку парак ҳамаи мардум чӣ мекунад инохи хоно рафтаиса ҳоле нарафтай ку манзили зисти ин сокини пойтахт бино ба хулосаи мутахассисон садамавӣ аст. соҳиби хона дар ин кор ширкати сохтмонии Аюб 2010-ро гунаҳгор медонад. ширкате ки дар фосилаи наздик ба хонаи ӯ барои сохтмони як бинои нав чанд соли пеш чоҳ канда буд. як трактор овардан тараку парак задан тари мелазон замин ҷумонакай чи ам тари овардан онаму сохтмони уҷара чорғов канаши тари ана заминои мо рафт на тарзана шкофҳо иҷора шакл берун истораги амхи ина қариб ҳуяд бетонош ғалти ҳамаш бетонои ғавсе ки хай бетонои ина МЧС шам омад садавиш буромар кумитаи заминам омад садавиш садамими баровар локин ягон чора намебинанд. дар ин хона 3 оила зиндагӣ мекунад. онҳо аз он ҳарос доранд ки хона фурӯ меравад. ҳамин тарсу ҳарос ва садамавӣ шудани хона Фарҳод ҳамсояи Нурали Ғуломовро ҳам водор кард чанд моҳи пеш хонаашро тарк кунад ва иҷоранишин шавад. аз соли 2014 стройкаи сар карданд. мо як хонаи дигар доштем дар иҷа нав хонаи кӯна ва як хона кафи хел кардем ки хай хона кӯна вақти зангири ма буд хона кандем аз сайри нав сохтем инами хонаи нав нигоҳ кунем чӣ шудама инами стройка кафаваншона кандан 2 сол кафаван хоб рафт 6 моҳ пеш ай хона рафтем квартира снимат кардем як 2 моҳ пулша додам баъд дигар на пули квартира додам на ҳичи. дар маҷмӯъ 3 хона дар кӯчаи Сурхоб дар ҳамсоягии сохтмони мутааллиқ ба ширкати Аюб 2010 дар ҳолати садамавӣ қарор доранд. ширкат баъди шикояти сокинон ба онҳо расман шартнома баста ӯҳдадор шудааст ки маблағи хонаҳои онҳоро пардохт мекунад. аммо ба иддаои сокинон бо гузашти 7 моҳ ширкат ӯҳдадории худро иҷро накардааст. ширкати Аюб 2010 дар кӯчаи Сурхоби Душанбе як биноро то 3 ошёна бардошта барои таҳкурзии як бинои дигар чоҳ кандааст. сокинони атрофи сохтмон мегӯянд ҳамин чоҳ сабаб шудааст ки хонаҳои онҳо ба оҳистагӣ фурӯ меравад. ман ози ҳичи гуфта наметавонам ба хотире ки ман 3 рӯз шидам ҷам роҳбари пештара ки ҳамаи ӯҳдадориро ба кала гирифт нест дар қаламраз ҷумҳур. дар шартномаи ширкат бо сокинон исми раиси пешини ширкат Нозимҷон Яқубов гуфта шудааст. раҳбарияти феълии ширкат дар масъалаи пардохти пули хонаи сокинон чизе нагуфт, аммо соҳибони хонаҳое ки иддао доранд бо айби ширкат манзили зисташон хатарнок шудааст, ҳоло бо муроҷиат ба мақомот тақозо доранд ё сохтмони бино қатъ ё пули хона ва ҷубронпулии онҳо пардохт шавад. бинандагони азиз, бо ҳамин фурсате ки дар ихтиёр доштем ба поён расид. хабарҳои бештар аз инро дар сомонаи радиои озодӣ зери нишони www.ozodi.org метавонед мутолиа кунед. гузоришҳои рӯз ва ҷолибро дар канали Озодӣ видео YouTube тамошо кунед. аз ҷумла як бинандаи мо зимни пахши барнома навишт ки аз сӯи пулис дар Русия дунболагирӣ шудааст ва мо умедворем ки барномаро сиҳату саломат тамошо мекунад. ва бинандагони азиз, ёдатон наравад ки фардо шуморо дар навиди бомдодӣ мунтазирем. то он дам худо нигаҳдор.